کسہ زہیر احمد مولا بخش ءِ کسہ اِنت۔ یک انچیں ورنایے ءَ کہ آئی ءِ دیم ءَ مدام وابانی یک روشنائی یے سہرا ات۔ گوشئے آئی چمانی امیت درپشگا ات۔ آ 13 اپریل 2015 ءِ سہب ءَ چہ وتی گس ءَ کراچی ءَ روگا ات، بلے پدا واتر نہ بو۔ بس چہ پنجگور ءَ رہادگ ات ءُ سہب ءِ 6 بج ءَ ہب چوکی ءِ نزیک ءَ رستگ ات۔ اودا ایف سی چیک پوسٹ ءِ دیما پیسرا یک ویگوے ساڑی ات۔ چہ ہمے ویگو گاڑی ءَ چار پجار نہ بوتگیں مردم ایر اتک، بس اش داشت ءُ زہیر اش زورانسری چہ بس ءَ جہلا ایر کت ءُ گوں وت برت ئے۔ نہ آئی ءِ وارنٹ بوتگ اَنت، نہ آئی ءِ سرا کاری ءِ ہراب کنگ ءِ بہتام جتگ ءُ ناں کہ چشیں گناہے کتگی۔ ءُ پدا انچو وہد کم کم ءَ گوست، ہمے پیما زندگی ءَ گوشئے ساہ کشگ اوں یل داتگ ات۔ ہما ساہت ءَ بگر تاں روچ ءُ مرچی 10 سال گوستگ، بلے زہیر ءِ ہچ ڈس ءُ نشان نیست۔ ناں کہ عدالت ءَ گپے جتہ، ناں کہ ریاست ءِ ادارہاں کہ آ زندگیں یا اناں۔ کس نزان۔ زہیر ءِ چار زہگ اَنت۔ درستانی تہا کستریں جنکیں چک زویا اِنت۔ 2015 ءَ گار ءُ بیگواہ کنگ بوتگ۔ مرچی تک آرا 11 سال اِنت، ما اے شکل نہ دیستگ۔ آرا بے گناہ ءَ یک قیدے تہ بند کنگ بوتگ۔ ما شما شے ہچی نہ لوٹی۔ ما شما شے شمے زرا نہ لوٹی۔ جس کہ 5000 واسطہ بلوچ وترا بہا کو۔ ما وتی پسا یک لوٹی۔ جس شما لاپتہ کرتا 11 سال اِنت۔ ما وتی صرف اور صرف پسا لوٹی۔ آ بس 40 روچ ءِ بوتگ کہ آئی ءِ پت بیگواہ کنگ بوتگ۔ نوں آئی ءِ کودکیں چم وتی پت ءَ ہر بیگانگیں اجنبی ءِ دیم ءَ شوہازیت۔ شاید انچیں ہالے، انچیں ڈس ءُ نشانے، انچیں امیدے بدنت۔ ما اسکول ءِ تہ وتی گریگ ءَ بند کرت نہ کنی، پرچاکہ منی پس دومی سال ءَ دنئے، آیانی پسان ما گمائیں گندی، منا بھی وتی پسے کمو محسوس۔ مستریں جنکیں چک ادیبہ، ہما شیرزالیں جنکیں کہ چہ کسانی ءَ دگانی سرا بینرے دستا کتگ ءُ اوشتاتگ ءُ انگت چو کوہا اوشتاتگ، دانکہ آئی ءِ آراپیں پت آجو مہ بی۔ آئی گار ءُ بیگواہی ءَ را ہمینکہ سال سرجم بوتہ کہ نوں امرا آئی ہچ گپ بھی ہوش نہ کناں۔ 10 سال پہ گوشگ ءَ ءُ پہ لکھگ ءَ سکا ارزانیں گپے، بلے 10 سال آ ٹائم ءَ ما کسان بوتگاں کہ ہمے پس چہ لوگا دراتکہ ءُ شتہ۔ یکا لہتیں گپ یات کہ من آئی آخری وہد ءَ وہدے کہ سپرے ءَ رئیگ ءَ ات، گڑا ہما وہداں آئی منا بگل ءَ کرت، گوشتی، من سپرے ءَ روگ ءَ آں، ہما ٹائم ءَ کسان اتاں۔ من سپرے ءَ روگ ءَ آں، وتی علاج ءَ من کائیں۔ یکا آئی ہمے آخری گپ مئے ذہن ءَ ءُ مئے دل ءَ است اِنت بس۔ کہ منی پسارا 10 سال یک جیلے توکا بند کرتہ۔ دگہ انچیں ہستیں یعنی 11، 11، 12، 12 سالیں آ جیلانی توکا بنداں۔ آئی زندانی توکا بنداں، آ ما اے نزاناں برے آ چوناں چی حالت ءَ۔ منی بلک ءَ زہیر زہیرکو، منی پیرک ءَ زہیر زہیرکو وتی چمان پہ گیٹا کرتاں، آ شی دنیا ءَ رخصت بو۔ منی بلک ءَ انچو وتی ہر رو زہیر زہیرکو، آ شی دنیا ءَ رخصت بو۔ ما نوں وتی پسا صرف اور صرف لوٹاں۔ زہیر ءِ گس ءِ سرجمیں کمپان چہ وشیں بوآں پر ءَ۔ یک ماتے ءَ کہ آئی ءِ دست ءَ مدام وتی زہگ ءِ عکس ءَ، ہما عکس چہ وتی سینگ ءَ بہ جدا نہ کتہ۔ ہر شپ آئی ءَ گس ءِ دروازگ کہ پچ کتہ، گوشے انوں زہیر چہ زندان ءَ واتر کنگا ایں۔ بلے آ مات، بلے آ مات آ مات ءَ زہیر ءِ واتری ءِ واب وتی سینگ ءَ داشتگ ءَ۔ ہاموشی ءُ بے تواری ءَ ہدا ءَ وتی مال کو۔ زہیر ءِ مات اے کوڑئیں دنیا یل دات، بلے آئی ءِ واب سرجم نہ بو۔ آئی مات ءَ یک انچیں زندے گوازینت کہ آئی مرگ ءِ روچ ءَ آئی گماں چہ گیش مئے فیملی ءِ گپ ہمے بوتہ، زہیر تو وتی مات ءِ آخری دیدار نہ دیست، بیا وتی مات ءَ بچار۔ چہ یک انچیں دردے یک ماسے بوتہ، ہمے دیما بوتہ، آ عاجز بوتہ۔ آئی چکا آرا نان اگر داتا پہ زور دئیگ بوتہ، گوشتی آیا شما اے ناناں کارگ ءَ، من ایشاں بوریں، ما ادا وتی لاپا پر بکنی، من نان بوری، من بوسپیں، آیا زہیر ءَ اودا نان دیاں نہ دیاں۔ زہیر ءَ اودا کمبل پر، پرنی سردی ءَ۔ آئی زند انچیں زندے گوازینت، آئی شری ءِ سرا کمبل ہم پر ندا سردی، گوشی بلے زہیر ءَ کمبل پر، پرنی ما ادا آرام ءِ سر چون وپتیں۔ آئی زندگی ہمے مسلحیں سر گوست کہ آئی دعا کت ہر وہد ءَ، گوشی آئی آخری گپ ہمیش اتاں، وہدے ءَ بیمار ءَ گوشتی، اللہ منا کشے، منا بکش، بلے منی دعا ہمیش ایں، زہیر ءَ بیار، ما کمو بچارن نی کہ قبر ءِ توکا منی پاد تچک نہ باں، اگاں من وتی زاگاں مہ گنداں۔ آئی ہر وہد ءَ سردی بوت، گرمی بوت، آ وتی گسے دپا نشتگ ءُ آئی چم گوں ڈکا اتاں۔ کدی نہ زہیر ڈکا پتری من گندینی، بلے آئی زہیر زہیر کو تاکہ وتی آخری جاگہ ءَ شت۔ یک پتی ءَ چہ چک ءِ بازیں درداں اوپار نہ کت۔ آئی ءِ زبان ءَ گڈی یک لبزے ءَ، آ لبز زہیر ءَ۔ آئی ءَ اوں اے دنیا رخصت کو۔ کستریں بوتہ، کستر بوتہ چہ درسیں زہگاں، بلے انچیں مئے فیملی ءَ انچیں مہر داتہ، انچیں مطلب طریقہ ءَ گوں پیش آہتہ، انچیں مہروانی بوتہ کہ آئی روگ ءَ چہ پد مئے درسیں فیملی اے درد ءِ آماچ انت۔ عدالتانی دروازگ ٹکتگ، باریں کجام کجام سرکاری ادارہاں سر جتگ۔ ہر گوش ءِ تہا چیہانٹ بس ہمے اشکنگ بوت، منی پت کجیں؟ بلے پسہ ہچ نیست، دراہ ہاموشاں۔ ما بازیں چکر شتہ، کیس درج کرتگاں۔ یکا منی پسے نہ بوتہ، من دیستہ بازیں مات ءُ گوار بوتگاں، آیانی ہوار من وتی پسے ہم کرتہ، بلے ایشی من ہچ رزلٹ نہ است۔ ہچ تک ءُ نک نیست۔ گوشئے سرجمیں جہان کر ءُ گنگ ءَ۔ زہیر ءِ بیگواہی ءَ نہ تہنا آئی ءِ کہول ایوک کتگ ءَ، بلکیں سک ابیتک کتگ ءَ۔ اے کسہ بلوچ راج ءِ کسہ انت۔ یک انچیں راجے کہ آئی ءِ چک گچین کنگ باں۔ روچ بیت یا شپ، نہ بہتام جنگ بی، نہ بہتام جنگ بی، نہ ٹرائل ءَ برگ باں ءُ ناں کہ آ رحم دئیگ باں۔ زاناں شما آ مات دیستگ؟ دگانی سرا نشتگ، پریس کلب ءِ ڈنا ءُ دست وتی زہگانی عکس ءِ سرا ایر انت۔ گوں ہاموشی ءَ آزمان ءِ نیمگ ءَ برزا چارگا آں۔ گوشئے ہمودا چہ آہاں انساپ رسی۔ مئے شاہ روچاں چہ کہ مئے پس چہ گسا در آہتہ، آ روچاں پد مئے زندگی چٹ دگہ وڑ بوتہ۔ اگاں مئے آ ٹائم ءَ ہمے اسکول ءَ وانگ ءَ بوتگاں، نوں ہمے یونیورسٹی ءَ آہتگاں۔ اسکول لائف ءَ وہدے ہم کسان بوتگاں، ما دیستہ کہ انچیں ٹیم بوتہ، پیپرزانی ٹیم بوتگاں، باقی کار بوتگاں، گڑا ہمے گپ بوتہ وتی پساں بیاری یا کدی ہمے دگہ کلاس میٹ گوشتہ وتی پساں بیاری، گڑا ما ہمے فیل کرتہ، اما چے بگوشاں کہ ہمے پس کجا ایں، آیا ہمے پس یکے ہزاراں مئے کلاس میٹ بوتہ، بازیں بوتہ، آیاں گوشتہ ہمے پس وفات، اما یتیم آں۔ بلے آیانی دیما اما نہ وترا یتیم پیش کرتہ، مطلب بے پسا اما زندگی گوازینگا، اما اے بھی گوشت نہ کرتہ اما یتیم آں یا اما یتیم نیاں۔ تک آیاں وترا یتیم کرتہ، خوش قسمتیں زہگ بوتگاں کہ آیاں گوشتہ اما یتیم آں، ہمے پس وفات بوتہ، بلے اما ہما بدنصیباں کہ ما نہ وترا یتیم گوشت کناں، نہ ما وترا پسیگ گوشت کناں۔ ما وہدے جہد کناں روڈانی سرا یاں، گڑا ما آ روچاں ہمے محسوس کناں کہ مرچی درد ءِ ایوکا ما نہ یاں، مرچی اے آرچ کہ ریاست ءَ مئے گس ءَ تو دور داتہ، ایوکا مئے گس تباہ کنگ نہ بوتہ، اے ریاست ءَ بازیں گسے تباہ کرتہ۔ گڑا ما انچیں پیریں ماس دیستہ، ما انچیں گوار دیستہ، ما انچیں دیستہ کہ یعنی ماسانی یکیں بچ بوتگاں، سکا ہم ڈسکشن ہمے بوتہ، گوشتہ بس شمارا وہدے وتی درد دیما کیتیں، گڑا شما پچاری ہما ماسا پچاری، ہما زہگاں پچاری، ایوکا شما نئے، اے ریاست ءَ بازیں گسے تباہ کرتہ۔ مرچی مارا اے ریاست ءِ دیما ہچ وڑا گریگی نئیں، مارا جد و جہد کنگی، دیما رئیگی، چاہے آ روڈانی سرا بی، چاہے ہر کجا بیتیں۔ زاناں شما گوہار دیستگاں کہ برات ءِ آجوئی ءَ بگر رخصت کنگ ءَ انکار کتگ؟ زاناں شما آ کسانیں ننک دیستگاں کہ آہانی زبان ءَ لبز پت ءِ گوشگ ءَ پیسر وتی پت ءِ بیگواہی ءِ کسہ وتی سینگ ءَ کل کتگاں؟ بلوچستان ءِ ہر دومی گس پرسیگ ایں۔ ہر پتر پرس ایں۔ ہر دمک خاموشی و ابیتکی وتی اندر ءَ پیڑاتہ۔ و ہر دل ءَ بس یک جستے، مئے زہگ پرچا بیگواہ کرتگاں؟ کجا برتگاں؟ دوبر کدی واتر کایاں؟ وہد ءِ ہمراہی ءَ اے درد، اے ودار، اے اذیت کم نہ بیت، بلکیں ہر روچ تاجگ و زگر بی۔ اما دگہ کارے کنگ ءَ نہ آں، اما اے ریاست ءَ چہ مال و مڈی لوٹگ ءَ نہ آں، اما وتی انصاف ءَ لوٹگ ءَ آں، اما اے ریاست ءِ دیما ہچ وڑا گریگی نہ ایں۔ منی گپ ہمے بوتگ کہ اے ریاست ءِ دیما مارا سر جہل کنگی نہ ایں اور مارا گریگی نہ ایں۔ ما روڈانی سرا اتکگ آں، ما گری وتی ہمے بیگواہیں مردمانی سرا آواز چست کنیں۔ وہدے زویا کسان بیت، گڑا ہر وہدا کہ ہمے گسا ہمے جستا کن، گوشی درائینانی پس ڈکے تہا یاں، درا گوشاں ما وتی ابو نی، گڑا منی پت کجا ایں؟ گڑا وہدے آ کسان بی، اما ہمے اے دردا شاید چیر دئیں تاکہ آ کسانیں چکے اے گپا دلے تہا میاریتیں۔ اما آرا تاکہ چکا وہدا گوشتا تئی پس دبئی ایں، تئی پس کجا ایں، تئی پس اودا ایں۔ بلے وہدے آ مستر بوان بوتگ، گڑا اے سوال، سوالاں چہ گیشتر بوتگاں۔ گڑا بس ہمے گپ جنگ بوتگ کہ مئے و شمئے بلوچانی ایوک من تو نیاں، آ بدقسمتیں چک۔ ادا ہزاراں چک ہستیں کہ آیاں بلوچ نام پر بوتگ، آیانی پس ہم مئے و تئی پسے گوما برگ بوتگ، گار و بیگواہ کنگ بوتگ۔ گڑا ما آرا ایز اے فیملی آرا انچو تسلی داتگ کہ تئی پس مرچی کے، تئی پس باندا کے، تئی پس دیمے سالا کے۔ وہدے درد گیشتر بوان، سال گیشتر بوان، گڑا اے سوال ہم ہمیکہ گیشتر۔ آ ہر روچا کیتیں گوشی منی پت پرچا ادا نہ ایں؟ آ ہر عیدا کے گوشی منی پس پرچا نہ ایتیں؟ آ ہر وہدا گری گوشی شما گوشتا تئی پس دیمے سالا کے، پرچا گڑا اے سالا نیائیگیں؟ ہر نوکیں سہب ءَ یک نوکیں امیدے کل کنگ بیت۔ ہر نوکیں سال ءَ یک دگہ بیگواہیں نامے مارا یل داں۔ زاہد بلوچ، ذاکر مجید، شبیر بلوچ، اے تہنا نام نیاں۔ اے ہما روکیں کندیلاں کہ ہمے گواہی دیاں کہ ظلم نوں گوست ءِ بہرے نئے، بلکیں انوگیں وہد ءَ یک المیہ یے۔ وہدے اے ریاست ءِ ظلم و زوراکی کہ روچ پہ روچ مئے بلوچانی سر گیشتر کہ بوگ ءَ، گڑا اے ہر وہد ءَ اے لاش کہ کپنت اسپتال ءَ آرگ باں، گڑا آ روچ ءَ مئے دل ءِ تہ سک باز درد بیتیں کہ بوت کاں اے مئے پت بہ بیتیں، بوت کاں آ ہمے بندیگ جاہ ءَ بندینانی لاش اتکگاں، بوت کاں اے مئے پس ءِ ہم لاش گون بہ بیتیں۔ بلے ما چو بے وساں کہ ما اے ودار کنگا یاں، ما چو دل ءَ چہ ہچ دل نہ گوشی کہ فیملی والایانی حد ءَ برو اے گپا بجن کہ بریں اے اسپتال ءَ لاشاں چاراں، بوت کن مئے پسے ہم لاش گون۔ ما وتی پسے واسطہ ہر ٹائم آواز چست کنیں۔ منی ایوک پس نہ، دگہ بارے چکا مردم ہستیں، آیانا 15، 15 سال ایں، آیانی ماس نوں پیر بوتگ، آ ٹائم بارے چکا سالش بوتگ۔ آیانی زاگ جیلانی تہ بند۔ ما ریاست ہما وڑ مجبور کرتا، مئے وانگ ءِ سرا ہم اثر کپتا، چی کہ ما وتی پس لوٹتا، ما جد و جہد کرتا، ما ہر وہدا شپ بوتا، روچ بوتا، ما روڈانی سرا بوتگاں، وتی پسے واسطہ کناں، ہما گار و بیگواہیں مردمانی واسطہ کہ 10 تا 15، 15 سال گار و بیگواہاں۔ گڑا وہدی ما پروٹسٹ ءَ شتاں، گڑا مئے وانگانی سر سک باز اثر کپتا۔ بوتا کہ وہدے ما جیڑتا کہ ما 10 سال روچے سرا نندگ، روڈانی سرا نندگ، اے سکا ارزانیں گپے نہ، سکا گرانیں ساعتے پہ بلوچ واسطہ۔ بلے ما ہمے جیڑتا کہ اگر مرچی آ بندیگ جاہ بند بوت کن، اگاں مرچی ہم آیانی واسطہ در میاہاں، گڑا ما کئی واسطہ درآہاں؟ اگاں مرچی آیانی واسطہ ما جہد مکننتی، گڑا آیانی واسطہ کئے کنتی؟ آ مئے جہد ءِ انتظار ءَ کہ بلکیں ما جہد بکناں، مئے جہد کامیاب بہ بی، آ چہ بندیگ جاہاں در بیاں۔ مارا جہد کنگی، دیما رگی۔ چیا کہ گس ءَ نندگ مئے واسطہ نئیں، خاموشی مئے واسطہ نئیں۔ ما ہما وہدا خاموش بوتیناں کہ مارا مئے پس، مئے براس گسا بوتیناں۔ ما ہما وہدا ترس ءِ آماچ بوتیناں کہ آ مئے گسا بوتیناں، آ حفاظت بوتیناں۔ گڑا نوں ما بایدیں مہ ننداں، ودار مکناں۔ اگاں مارا 10 سالے تہا اگاں مارا چشیں تسلی دئیگ بوتا یا نہ بوتا، یا ما مایوس بوتگاں نہ بوتا، بلے ما ہر وہدا جہد تا کہ زندگاں بلوچ جہد بکن، ہچ وتی جہدا مداری و گسا منندی ودار مکن۔ ریاست کہ گوشی شما بلوچ چی ءَ نہ ارزایاں، بلوچ قانون نہ مناں، بلوچ آئین نہ مناں، تو ہمے ریاست وتی جندے کانسٹیٹیوشن ءَ بوانیتیں۔ آئی اگہ کانسٹیٹیوشن ءِ تہا ہم ہستی کہ اگہ کسے جرمے کنتیں، گناہے کنتیں، گڑا تو تئی عدالت ہستاں، تئی پولیس اسٹیشن ہستاں، تئی باقی ادارہ ہستاں کہ تو آیانا وت بنائینتگاں، آ مئے بلوچانی نہ آں، اے تئی جندے بنائینتگیناں۔ تو اگر آیاں گناہے کرتا تو آیاں بیار ہمے عدالت ءَ پیشش بکن تاکہ ما فیملی والا بھی بزاناں کہ آ اینکا سالیں آئی ٹارچر سیل انت، چیئے سزا ءَ کاٹگا یاں۔ ما ریاست ءَ جست کنیں گڑا آ ہاموش ایں۔ عدالت ءِ کرا پریات کنیں گڑا آ کور ایں۔ ما دنیا ءَ توار پر کنگا ایں۔ گڑا شاید انسانیت کر جوڑ بوتگ۔ ما چہ کس ءَ پنڈگ نہ لوٹیں۔ ما وتی حقاں لوٹیں۔ وتی چک، وتی برات، وتی لوگ واجہ، وتی پت و وتی پجار ءَ دوبر لوٹیں۔ مئے توار تہنا زہرشانی نہ ایں۔ مئے توار سرجمیں راج ءِ گم ءِ یکجہتی ءِ پرس ایں۔ یک انچیں راجے کہ کرناں چہ وتی سرڈگار، وتی زبان، وتی آجوئی ءِ واستہ قربانی دئیگا ایں و مرچی بس تہنا زندگ بوگ ءِ حق ءَ لوٹگا ایں۔ زاناں کسے ہست کہ گوش داری؟ زاناں کسے ہست کہ زہیر آئی ءِ پیمیں ہزاریں بیگواہیں بلوچاں دوبر آرت کت بکن؟ زاناں کسے ہست کہ ظلم ءَ را ظلم بگوشی؟ نوں وہد اتکگ کہ مئے ضمیر چست بہ بی، انسانیت گپ بجن۔ و انساپ بس لبزے مہ بی، بلکیں عملے بہ بی۔ پرچا اگاں ما انوں بے توار بہ بیں، گڑا تہنا زہیر اناں، بلکیں انساپ ہم بیگواہ بی۔